تیݙے پیار دا پیرا چیندیں ہوئیں اساں موت دے منہ تئیں ڳئے ہاسے۔ تئیں آکھیے تارے تروڑ گھن آ، اساں تارے تروڑ گھن آئے ہاسے۔ تئیں سمجھے کھݙوݨا کھیݙ بݨائی، مجبوری ہئی چپ رہے ہاسے۔ بے قدرے ہتھ اچ ترٹ پئے ہیں، مخمور مہنگی شئے ہاسے۔ توں خوش وسدیں وچ غیراں دے، ونڄ غیر ہنڈا تیݙو نہ آوسوں۔ ساݙے نال نبھا نویں کر سڳدا، غیر نال نبھا تیݙو نہ آوسوں۔ جیویں دل آکھی ساݙے دل تے چن ودا تیر چلا تیݙو نہ آوسوں۔ اساں جابر تیݙے نکھڑݨ دا بس سوڳ منا تیݙو نہ آوسوں۔ کوئی ڳالھ وی ساݙی نئیں سݨدا، اساں اینجھے یار دے ہتھ آ ڳیوں۔ جتھاں دل آکھیس نچوائی رہندے، اساں اوں فنکار دے ہتھ آ ڳیوں۔ دل تروڑ ݙیندے کݙاہیں جوڑ ݙیندے، اساں یار کمبھار دے ہتھ آ ڳیوں۔ بس محسن حال نہ پچھ ساݙے، اساں بے اعتبار دے ہتھ آ ڳیوں۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ اوندے حکم بغیر توں بے وس ہئیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ تیݙے جسم تے میݙی مرضی اے، اے وہم گمان انسان دا ہے۔ تیݙے بوہے شاکر مالک دے، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ دوستو، کیا حال چال ہن؟ میݙا ناں منظور احمد۔ میں سرائیکی شعر پڑھدا رہندا۔ کتھائیں الفاظ، لہجے اچ غلطی ہووے تاں سارے بھرا کے معذرت منگدا۔ Thank you.